تكبيرة اللهم اغفر له اللهم ارحمه، وبعد التكبيرة الرابعة يعلم الدعاء. الله أكبر. لا إله إلا الله محمد رسول الله، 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 لا إله إلا الله محمد رسول الله. اللي هم صادق صاحبي هنا يا مريم. يا بس يحوش عليكم ما جناح الجهنم بركو يجي رجع حتى يقرب الفطور يكون باين، لما جاش ما يفوت. عيط على قود الحمام قود خلي صاحبك. هذا لا قود راهم مسؤول. لا لا ما عندهاش برا حنايا قال لي.